ضلع کیچ ءِ دمگ مند ءَ 17 سال پد فٹبال ٹورنامنٹے برجم دارگ بوتگ۔ گڈی لیب پنجگور کلب ءَ مند کلب 2 گول ءَ چہ باج برتگ۔ گڈی لیب ءَ ملک ءِ پرچم کشائی، بہرگ پدرائی ءُ قومی ترانہ وانگ بوتگ۔ بچارت ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ ما تربت شہر ءَ چہ مند ءَ ادا اتکگیں۔ ادا مند ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول سورو ءِ ادا لیبی پٹ ءَ ادا ٹورنامنٹ برجاہ دارگ بوتا۔ اے ٹورنامنٹ کہ انو لیب گوازی برجاہ انت۔ اے ٹورنامنٹ مند مکران ءِ سیاسی ءُ چاگردی شخصیت میر فدا حکیم رند ءِ بندوبوج ءَ برجاہ دارگ بوتا۔ مرچی ادا فائنل لیب بوگا انت، بزاں گڈی لیب ٹورنامنٹ ءِ۔ مرچی کی فائنل لیب کہ باز جوانیں وڑے ءَ شری حساب ءَ کہ لیب بوگا انت۔ اے پنجگور ءُ مند کلبانی درمیان ءَ لیب بوگا انت، باز جوانیں لیب بوگا انت، مزنیں کچے ءَ تماشائی ہم موجود انت۔ ما اے دوئیں ٹیمانی کیپٹن ہم جست کنیں ءُ اے ٹورنامنٹ ءِ آرگنائزر کہ سیاسی ءُ چاگردی شخصیت میر فدا حکیم رند، ما آئی ءَ جست کنیں کہ آ اے ٹورنامنٹ ءُ لیب گوازی بارہ چی گوشیت۔ سر، مند ءِ مستریں ایشو ایش کہ پسماندگیں علاقے ءُ باقی ادا ٹیلنٹ ہچ کمی نے۔ ادا منی مین اسے ایونٹ ءِ مسئلہ اے بیتگ کہ نشہ یعنی منشیات یعنی کہ ہما برائیں کاراں چہ جوان بہ بچاں۔ مسئلہ اش کہ سپورٹ الحمدللہ یعنی کہ مئے ایم پی اے صاحب ہستیں، واجہ لال رشید صاحب، باقی ما یعنی کہ سپورٹ آئی وت ہم نہ گوشتا، منی وتی چنو خواہش بیتا علاقے واسطہ کہ اللہ پاک چی ہستے ہر کسا گنجائش بدے علاقے واسطہ تاکہ چی ترقی یعنی کہ کسے چی کارے بکن، ما وتی ذاتا چہ کتا، من کسا سپورٹ نہیں ہے۔ سب کا زور جنگ آیا، مطلب مئے سینٹرل لین ءِ کھلاڑی نور صدیق کہ مئے مروچی شریں کھلاڑی پیش دا، میچ پیش داشتا، آئی مئے میچ ءِ پٹا بازی مئے اسکور برتا، کامیابی مئے نصیب۔ دومی مئے ٹیم ءِ کمزوری اے بیتا کہ مئے چانس سک باز بیتگ تاں، شاں مئے کھلاڑیاں گول نہ کتاں۔ اے مرچیگیں لیب ملا فاضل مند ءُ ایگل کلب پنجگور ءِ نیام ءَ بوت۔ 2 گول ءَ چہ پنجگور کلب ءَ کٹت۔ کٹوکیں ٹیم ءَ 1 لکھ کلدار ءُ ٹرافی، ہار دیوکیں ٹیم ءَ 50,000 کلدار ءُ ٹرافی دیگ بوت۔ ٹورنامنٹ ءِ گڈی لیب ءَ ملک ءِ بیرک ءِ پدرائی بوت۔ ٹورنامنٹ ءِ ہاسیں مہمان ایف سی مند ءِ لیفٹیننٹ کرنل عثمان، سیاسی ءُ چاگردی رہشون زبیر احمد رند ات۔ مند یک وھدے نوگو ایریا بوتہ، بلے انوں سیاسی، چاگردی ءُ لیب گوازی دیوان جم دارگ بوگا انت۔ مند ءَ 17 سال ءَ پد لیب گوازی ٹورنامنٹے ہم برجم دارگ بوت۔ میر فدا حکیم رند ءَ جار جت کہ سروزیر بلوچستان ءِ کوآرڈینیٹر میر عبدالرؤف رند ءِ نیمگ ءَ مند ءَ زوت آل بلوچستان فٹبال ٹورنامنٹے ہم برجم دارگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، مند، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔